سامعین و ناظرین، میں اپݨی ایں کاوش دا پس منظر ݙساں جو آبادی ساݙے ملک دا ٻہوں وݙا مسئلہ ہے۔ تے بیگم کوں میکے چھوڑ کے جݙݨ گھر واپس آیاں تاں او مسئلہ میݙے ذہن تے سوار ہئی۔ اوکوں شعری آمد جیڑھی تھئی ہے، میں سرائیکی نظم ہک سفر دے ناں تے پیش کریندا پیاں۔ سفر اپݨے دا حال تیکوں ݙسیناں، جو گزری میݙے نال تیکوں سݨیناں۔ رکھیوم سر تے ڳنڈھڑی چھوٹے چھوٹے ٻال، ہئی سختی میݙی جو ٹریوم نال زال۔ ہک ٻال مونڈھے ٻیا ڈھاک تے، کوئی حالی رڑھدا ہاوی خاک تے۔ ٻدھݨے والا اوندے ہاں نال ہئی، تے ڈھڈھ نال شودی میݙی زال ہئی۔ تھوڑی جی روٹی تے وچ دال ہئی، جیڑھی ٻالیں کیتے ساݙے نال ہئی۔ سفر دا سامان اساں کر کے تیار، تھئے نال فوجاں دے بس تے سوار۔ نویدہ، رشیدہ، مجیدہ ٻیٹھا، حمیدہ، وحیدہ، فریدہ پیٹھا۔ میݙی فوج سیٹیں تے دنگدی رہی، میݙی زال ٻاہروں ہے کھنگدی رہی۔ وݙی نال مشکل اوکوں کر سوار، میں ٹکٹاں دے کیتے ڳیوم تھی تیار۔ پوریاں 15 ٹکٹاں کنڈکٹر ݙساوے، میں کیویں کراں اے سمجھ کجھ نہ آوے۔ میں پٹ رڑھ کے ٹکٹاں 11 ونڄ بݨایوم، روپے 25 ݙے کے میں جندڑی چھڑایوم۔ چڑھے کوٹ چوں نال اساں ٹور دے، تھئی بھیڑ آ کے اڳوں موڑ تے۔ لوکیں دا ݙنگریں توں ودھ حال ہا، کوئی کہیں دی چیل اچ کوئی دھڑ نال ہا۔ نظر میکوں آندے نہ ہن اپݨے ٻال، تے ہک ٻئے دو ݙیکھݨ ہا اصلوں محال۔ میݙے ٻال سیٹیں دے ہیٹھ ہن ودے، پئے بانبڑے ݙیندے ہن شودڑے۔ کوئی چیکدا تے کوئی رڑدا ریہا، سفر ایویں ساݙا نبڑدا ریہا۔ شیدا ہیٹھوں پنیاں تے چونڈھیاں مارے، تے لوکیں کوں ایویں ٹپیندا آوے۔ ذرا دیر کیتے جو بھیڑ ہلکی تھئی، نظر میݙی اپݨی اوں ڳنڈھڑی تے پئی۔ لکا جیڑھی ڳنڈھڑی میں اپݨی رکھی، ہئی 8 سیر سچی کھنڈ اوندے وچ ٻدھی۔ نظردا ہا کپڑا او خالی میکوں، اݙی ہوش ڳئے نہ ریہا کوئی سکوں۔ اوں کھنڈ نال ویندی او بس ہئی بھری، جیندے وچ میݙی فوج اپݨی کھڑی۔ میݙی فوج اپݨی وٹیندی رہی، توڑے ماء ٻالیں کوں نپیندی رہی۔ کجھ چا کھدونے، ٻئے کھیسے بھریونے، جیڑھی باقی پئی ہئی اوکوں چا وٹیونے۔ اݙے چا سٹیونے، اݙے چا سٹیونے، تے کجھ چا کے ہک ٻئے دے منہ تے ملیونے۔ سٹیندے، مریندے، کٹیندے ریہے، تے ہک ٻئے دے کھیسے پڑیندے ریہے۔ ایں جنگ اچ میݙے شیر لڑدے ریہے، تے ہک ٻئے دی گردن پکڑدے ریہے۔ کوئی کپڑا پڑیندا، کوئی ماء کوں سݙیندا، مجیدے کوں شیدا، حمیدہ مریندا۔ مسافر شودے اصلوں بے حال ہن، میݙے کیتے ٻچڑے وی جنجال ہن۔ ودے ہن مسافر ٻالیں کوں چھڑیندے، جیکوں وی او پکڑن او ٻی جا ݙسیندے۔ میں مونجھا تے کملا ٻیٹھم اپݨی جاہ تے، نظر میݙی ونڄ پئی ہئی ٻالیں دی ماء تے۔ کہیں پچھیا میں توں سارے ٻال تیݙن؟ وے تھک سٹ، وے تھک سٹ، آکھیا زال میݙن۔ الا سݨ کے اوندا میں چپ کر ٻیٹھم، جو کجھ آہدی رہی او میں سݨدا ریہم۔ او بھڑ لڑ کے اٹھی، کٹھے ٻال کیتے، اوں منہ کہیں دا پونجھا، سدھے وال کیتے۔ کھڑا تھی میں آکھیا، او کاکے بھراوو، اللہ واسطے ٻال تھوڑے ڄماوو۔ چھوٹا کنبہ ہوسی تاں خوشحال ہوسی، وݙا کنبہ ڳل وچ وی جھنجھال ہوسی۔ ساکوں بس پچایا چا مشکل دے نال، مکا خیر دے نال سفراں دا حال۔